بسم الله الرحمن الرحيم ان الله اشترى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام ان الله جعل الحق على لسان عمر وقلبه وقال عليه الصلاة والسلام اللهم آت الحسين صبرا واجرا وقال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو عاشق رسول زور سان هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. سائين حماد الله شاهه چئي ٿو توکي به وٺي هلندس ڇو ته مڪو مدينو اصل سيدن جو آ. نه ٿا چئو سبحان الله. ڪڏهن آ جي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. نه ٿا چئو سبحان الله. مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. اڄ مان درود اهڙو شروع ڪيو آ خدا جو قسم ڇو ته حضور ٿو فرمائي ملائڪ گشت ڪندا آهن. گشت پوليس به ڪندي آ، رينجرز به ڪندي آ، آرمي به ڪندي آ، تبليغ وارا به ڪندا آهن، ملائڪ به ڪندا آهن. نه ٿا چئو سبحان. آرمي ملڪ جي غدارن کي ڳوليندي آ، پوليس ڏوهاري ڳوليندي آ. اسپيشل برانچ وارا سڀ ويٺا آهن. تبليغ وارا گشت ڪري قافلن کي مسجد ۾ وٺي ايندا آهن. يا رسول الله ڀلا ملائڪ ڇو گشت ڪندا آهن؟ ٻڌجان. پاڻ فرمايو، جيڪو درود پڙهندو آهي نه ملائڪ کڻي محمد جي روضي تي پهچندا آهن. نه ٿا چئو سبحان الله. زور سان. وري حضور کان پڇيو يا رسول الله قيامت ۾ توهان کي ويجهي ۾ ويجهو ڪير هوندو؟ هالاڻي وارا مديني واري سائين جو جواب حضور فرمايو اڪثرهم علي صلاة جيڪو درود گهڻو پڙهي قيامت ڏينهن محمد کي ويجهو هوندو. نه ٿا چئو سبحان. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. منهنجو وعظ شروع آ پر اڌ عربيء ۾ آ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪٽڙو آ. الله اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي. عمرڪوٽ مان ويگن آئي اٿو هن جلسي ۾. حيدرآباد مان مان کي دوست مليا چيو ٽي ويگنيون ڪيون نه هالاني. ٽوڏيون مان هتي آيم هڪڙو پوڙهو چئي سائين مان سرگوڌا مان هالاڻي جو جلسو ٻڌڻ آيو. مان سائين حماد الله شاهه کان پڇيو برساتي موسم آ گرمي آ ڏاڍي هيل جلسو ٿيندو؟ سيد جو جواب ٻڌجان چئين ڳڙو پوي برسات پوي هالاڻيء ۾ ٻيڙيون هلن پر ڏهين محرم جو جلسو هالاڻيء ۾ ٿيندو. ٻئي هٿ بلند ڪري سيد کي سلام ٻئي هٿ ٻئي هٿ. الله آهي ڪا عاشقن کي گرميء جي پرواهه. گرمي ايڏي جي. عشق کي گرمي ڇا ڪندي؟ چريو آ ڇا؟ لطيف ٿو چئي ساهڙ جن جي ساهه ۾ سي ننڊون ڪين ڪنديون. گهڙا کڻي گهيڙ تي هو آڏيء جو اچن، جهڙ ڦڙ ڪين ڏسن نه ترنديون اچن پيون تار. سيد ٿو چئي اها هيڪاندا حبيب سان محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستا پيا آهيو. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها، پڻهين ڏٺا ها. ڀڄي ويا ها جو هالاڻيء جا ها. هو محمد جا يار ها. تو وارو يار ٿورو ئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ئي ڦريو پيو ٿس. واهي ڪاندا حبيب سان محب مٺا منٺا صديق صادق صدق جو سردارين سردار عمر عدالت اڳرو عثمان عزت دار قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار پر زمردي جن سار حسن مير حسين. سيد جي محرم موٽي آيو، موٽيا تان امام. ابا هي ڪهڙو مهينو آ؟ ڳالهايو نه ٿا. اڄ ڪائين محرم آ، نه ٿا ڳالهايو. محرم موٽي آيو، موٽيا تان امام. مديني جا ڄام سوڀون ڏجان سچا ڌڻي. چئي ٿو علي جي اولاد کي جيڪي ڀائين گهٽ. ٻڌ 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 ڪٽڙو علي جي اولاد کي جيڪي ڀائين گهٽ. پاڙون تن پليتن جون ٿو پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف جي. هر سال وانگر درگاهه هالاڻي شريف جي هن عظيم الشان گرائونڊ تي شهداء اسلام ڪانفرنس هن درگاهه جا سجاده نشين سيد نثار احمد شاهه صاحب، ان جا لخت جگر مفتي حماد الله شاهه صاحب، ڀائو اسد الله شاهه صاحب ۽ هيڏو وڏو اجتماع ۽ اسان جي مسڪين پور شريف جا سجاده نشين سائين محمد شاهه مسڪين پور شريف وارا اهي به اسٽيج تي جلوه افروز آهن پنهنجي بيماري ۽ علالت جي باوجود به حاضري لڳائي اٿئون ته من هن عاشق رسولن جي اجتماع ۾ وڃان رب معافيء جو ذريعو بڻائي. نه ٿا چئو سبحان الله مزو ئي ناهي ڏاڏا. هي ڏهين محرم تي جلسو ڇو ٿيندو آ؟ خبر اٿو ته جن جان مال جي قرباني ڏئي شهيدن ڇو ته منهنجو مولا علي به شهيد آ. ڇو نه ٿا چئو سبحان الله. منهنجو مولا علي به شهيد آ، حضرت عمر به شهيد آ. هاء عمر ته عمر آ. جمعي جو خطبو پيو ڏي، همراهه مسجد جي در تي اچي رڙ ڪئي، سهڻا عمر، جبل ڦاٽو آ، باهه پئي اچي مديني. حضرت عمر چاچو، لٺ کڻ، وڃ نه باهه ڏي، نڙو نه، دلو نه، بالٽي نه، فائر برگيڊ نه. هي لٺ کڻ باهه ڏي. سائين باهه کي ڇا چوان؟ چيائين عمر جو ميسيج ڏي، چويس انا من اصحاب رسول الله، هيڏي ڪاڏي ٿي اچين، چري آجا، مدينو محمد جي غلامن جو شهر آهي. عمر جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! عمر نالو ئي جرئت جو آهي. هتي ڊرون ڪيميرا گهرايون اٿئون. دبئيء تائين هي جلسو پيو ڏسجي. عمر عمر آ. اسان وٽ ته ڇوڪرا نالا ئي ميچ ۾ ٿا رکن. هاڻي هڪڙي ڇوڪري کان مون پڇيو نالو ڇا ٿي؟ چيائين سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چيائين بادل. منهنجو ٽئين ڀاء جو چيائين برسات. منهنجو پوء ماڻهي جو نالو کيوڻ هوندو. هاء عمر عمر! جماعت وٺي نڪتو درياء پار، ٻيڙي به ڪونهي. جماعت چيو سائين ڇا ڪيون؟ هلڻو به ضرور آ، ڇو ته محمد جو ڪلمو پهچائڻو آ. تشڪيل ايڏهين آ. تبليغي جماعت وارن کي جهليو. بابا جنگل ۾ ني جانا وهان ڊاڪو هين آپ ڪو لوٽين گي. تبليغ وارا ڇا چوندا هماري تشڪيل اس طرف هي. منهنجو تبليغ ۾ ساري جائين گي، چلي خوب لگائين گي، بسترا ڪانڌون پي هوگا، پاڪستان ڪا مطلب ڪيا، چار مهيني وقت لگا. اڳي چوندا پاڪستان ڪا مطلب ڪيا، لا اله الا الله، هاڻي چوندا پاڪستان ڪا مطلب ڪيا، اپنا ڇوڙ ڪي پرايا کا. ۽ وري تبليغ جماعت وارن کي به عرض ٿو ڪيان ته جيڪو توبه ڪري نه ان جي پچر ڇڏيوس. موالي ويو تبليغ جماعت ۾. جاٿي وڃي تبليغي بيان شروع ڪن موالي کان ڪي يي پهلي موالي ٿا نشا ڪرتا ٿا ڦر هم ني اس ڪو وصول ڪيا. 40 ڏينهن ڪم اهڙو ڪيونس. آخري ڏينهن جمل وڃي پيو ته امير صاحب چيس اڄ تون به بيان ڪر. اٿي بيٺو چي مان ڪهڙو بيان ڪيان مون کي رب به اهڙو ذليل نه ڪيو جهڙو توهان ڪيو آهي. حضرت عمر چيو ٻه ڪم ڪيو ٻه بسم الله پڙهو محمد جو ڪلمو پڙهو لهي پئو درياء پير پسي ته عمر جوابدار آ سڄو درياء پار. هڪ هڪ کان پڇيائين، ڪا شيء ڪري ته ڪونه، ڪا شيء ڪري ته ڪونه. هڪڙي چيو سائين منهنجو پيالو ڪري پيو، پاڻي پيئڻ وارو. حضرت عمر موٽيو پوئتي درياء کي چيائين، اي درياء! پيالو واپس ڪر، نه ته قيامت جي ڏينهن محمد وٽ مياري ڪندوسانء. درياء ۾ هڪ جهولي، ٻي جهولي، ٽي جهولي، پيالو ٻاهر اچي ڪريو. عمر! کڻ پيالو، قيامت جي ڏينهن محمد وٽ ماکي مياري نه ڪج. نٿا چئو سبحان الله. عمر جا مريد ڏاڍيان چئو. پر ڪربلا مان ته ٻه سبق وڏا مليا. مولا علي جا مريد ڏاڍيان چئو سبحان. زور سان چئو علي علي آ. چئو علي علي آ. منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري. ڪوفي جي جامع مسجد ۾ هڪڙو همراهه اٿي بيٺو، علي! مان چاليهن مولوين کان سوال پڇيا آهن، ڪنهن نه ڏنا جواب. علي تون جواب ڏيندين؟ منهنجي مولا علي فرمايو، ها مان جواب ڏيندم. ڇو؟ چي دنيا وٽ مال گهڻو آ، عليء وٽ علم گهڻو آ. ڇو نه ٿا چئو سبحان الله؟ زور سان. هاڻي پهريون سوال ٻڌجان همراهه جو. چيائين علي! اهي ڪهڙا ساهدار آهن، جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا ساهدار، جيڪي آنا؟ منهنجي مولا عليء جو جواب، چيائين جنهن جا ڪن ٻاهر، اهي ٻچا ڏينداسين، جنهن جا ڪن اندر، اهي آنا ڏينداسين. وري ٻيو همراهه اٿي بيٺو، علي! منهنجو سوال ساڳيو ئي آهي، اهي ڪهڙا جانور، جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا، جيڪي آنا ڏين؟ منهنجي مولا علي فرمايو، سوال ساڳيو آهي، پر علي خيريات مٽي ڏيندو آهي. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. سلام آ حماد الله شاهه کي. سڄي سنڌ ۾ ههڙو جلسو ڏهين محرم تي نه ٿيندو. نه ٿا چئو سبحان الله. ڇو ته اصل حسيني اسان آهيون. مولا علي جو سامان اسان وٽ آ. علي حاجي هو، ڪعبو اسان وٽ، علي نمازي هو، مسجد اسان وٽ، علي ديندار هو، دين اسان وٽ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سر سجدي ۾ شهيد ٿيو، اسان جو علامه ڊاڪٽر خالد سر سجدي ۾ آ، مولا حسين واري رب شاهه. نه ٿا چئو سبحان الله. حيدري اسان آهيون هي ڪڪڙ وڙهائي ڪتا وڙهائي شراب پي ميلا ڪرائي رنڊيون نچائي گدلا نچائي ڀنگا پي اهو حيدري ناهي حيدري اهو آهي جيڪو محمد جو قرآن پڙهي. پر اسان وٽ قانون ابتو آهي ان کي پاڻي نه مليو اسان شربت ٿا ڏيون. هتي جيڪو قرآن پڙهي، نماز پڙهي، مسجد ۾ ويهي، چوندا اهو ملو آ. جيڪو سڄو سال مسجد ۾ نه اچي اهو مؤمن آ. جيڪا مائي پردو ڪري، گهر ويهي، نماز پڙهي، اها ملياڻي آ. ۽ جيڪا سڄو محرم گهر نه اچي. ڀٽائي ٿو چئي، گدڙ چڙهيو گهوڙي تي، لومڙ لوڏي ٻانهن، ڪنهن کي ڏيان دانهن، عدالتي سڀ اٿي ويا. ٽيون همراهه، ٻيو همراهه اٿي بيٺس. علي، اهي ڪهڙا ساهدار آهن، جنهن کي ٻچا ڏين؟ اهي ڪهڙا، جنهن کي آنا ڏين؟ سهڻي عليء جو جواب پڇيا، الله، چي جيڪي کير پياريندا، اهي ٻچا ڏيندا ٿي، باقي آنا ڏيندا ٿي. ٽيون همراهه اٿي بيٺو، علي، منهنجو سوال ساڳيو آ، اهي ڪهڙا آهن، جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا آهن، جيڪي آنا ڏين؟ مولا عليء جو جواب پڇيا، چي جيڪي کاڌو چٻاڙي کائيندا. توهان گرهه چٻاڙيندا آهيو يا ائين دٻيندا آهيوس؟ جنهن جي کي کاڌو چٻاڙي کائيندا، اهي ٻچا ڏيندا ٿي، جنهن کي داڻو چڳي کائيندا، اهي آنا ڏيندا ٿي. منهنجي مولا علي چوٿون اعلان ڪيو، چيائين، آهي ڪو مسجد ۾؟ ساڳو سوال عليء کان ورائي ڪري ڪير نه اٿيو. منهنجي مولا علي فرمايو، جيڪڏهن سئو ڄڻا ساڳو سوال پڇن ها، علي جواب مٽي ڏي ها، ڇو ته عليء جي سيني ۾ اهو قرآن آ، جيڪو محمد تي عرش تان نازل ٿيو. ڪربلا مان ٻه سبق وڏا مليا. او سيدن جي جلسي ۾ اچڻ وارا، حماد الله شاهه جي جلسي تي اچڻ وارا، اسد الله جي دعوت تي اچڻ وارا، ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه، سيدن سجدو نه ڇڏيو. نه ٿا چئو سبحان الله. مزو ئي نه ٿا ڪيو ڏاڏيا. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا. 72 ساٿي ڪٺا. چئي ٿو شمرا مونکي ٻچا پيارا ناهن حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا نماز نماز. حضور نماز جي باري ۾ ڇا ٿا فرمائن؟ من اقامها فقد اقام الدين، جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. ڇو نه ٿا چئو سبحان الله زور سان؟ اسان ته پاڻ ۾ ويهڻ ۾ پورا آهيون. هي شيعو آهي، سني آهي، ديوبندي آهي، بريلوي آهي، اهل اڙي ڪو مسلمان به آهي. هاڻي مان عمر ڪوٽ ويم، مون چيو يار مون کي نماز پڙهڻي آهي. چيوسين ڪهڙي مسجد؟ شيعن جي، سنين جي، ديوبندين جي، بريلوين جي، اهل حديثن جي. مون چيو مان کي مسجد کپي مسلمانن جي. نه ٿا چئو سبحان الله. هاء رب ٿو چئي حقيقي مسلمان اهو آهي جنهن ۾ ٻه ڳالهيون هجن. سبحان الله چئو ته قرآن پڙهان. مزو ئي نه ٿا ڪيو ڏاڏيا. اسان جون پاسپورٽ وارا مسلمان، شناختي ڪارڊ وارا مسلمان، ووٽر لسٽ وارا مسلمان. اڃا جي هالاڻي وارا ناراض نه ٿين، اسان جون توهر وارا مسلمان. پر الله ٿو چئي مون کي پاسپورٽ واري مسلماني نه کپي، شناختي ڪارڊ واري نه کپي، ووٽر لسٽ مولا توکي ڪهڙي کپي؟ چئي جنهن ۾ ٻه ڳالهيون هجن، ٻه، ٻه، يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون، هڪ هڪ نشاني ته ان جي زندگيء ۾ مٺي محمد جي زندگيء جي جهلڪ هجي، ٻيو مرو ته زبان تي محمد جو ڪلمو جاري. نه ٿا چئو سبحان الله. ان جي ڪري منهنجي مولا عليء کان پڇيائون، علي توهان مسلمان گهڻو ٽائيم عبادت ڪندا آهيو؟ 4 ڪلاڪ، 5 ڪلاڪ، 6 ڪلاڪ؟ منهنجي مولا عليء جو جواب پڇيا، هالاڻي وارا! چي مسلمان جي 24 ئي ڪلاڪ زندگي عبادت آهي. علي، 24 ئي ڪلاڪ؟ چي ها. چي ماني ڪونه کائيندا آهيو، پاڻي ڪونه پيئندا آهيو، ننڊ ڪونه ڪندا آهيو؟ چي سڀ ڪم ڪندا آهيون پر محمد جي طريقي تي. ڪيا جلوه ڪربلا ۾. ڪربلا مان ٻه سبق، سيدن سجدو نه ڇڏيو، بيبين پردو نه ڇڏيو. ڪيا جلوه ڪربلا ۾، دکايا حسين ني، سجدي ۾ جاڪي سر ڪٽايا حسين ني، نيزي پي سر تا زبان پر ٿي آيتين، قرآن اس طرح سنايا حسين ني، ناني ڪي دين پر هر چيز وار the, ڪڇ بي نه اپني پاس بچايا حسين ني، خود ڪو تو ايڪ بوند پاني نه مل سڪا، ڪربلا ڪو خون پلايا حسين ني. اڄ ڏهين محرم تي هالاڻيء جي ان عظيم اجتماع ۾. رب سان وعدو ڪيو ته منهنجا مولا جيڪڏهن دين تي ڏکيو وقت آيو ته سهڻي حسين وانگر پنهنجي جان، پنهنجا ٻچا، پنهنجو مال محمد جي دين تي قربان ڪري ڇڏيان. ڪهڙا مجاهد اهو عزم ٿا ڪيو؟ ٻئي هٿ بلند. ڪونين ۾ بلند هي رتبه حسين ڪا، فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا. بي مثل هي جهان ۾ ڪنبه حسين ڪا، سرڪار دو جهان هي نانا حسين ڪا. بزرگ الائي پهتل آهن، سائين مولانا محمد عيسيٰ سمون صاحب، سائين محمد شاهه مسڪين پور وارا، ڀائو راشد به پهچڻ وارو آ، انشاء الله حماد الله شاهه جو جلسو شام جو ڇهين بجي تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. وما توفيقي الا بالله.